नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाई दी हदीस तो मुस्लिम के रावली दी मन लाइब बिन नर्दशीर फकअन्नमा सबग यदहु फी लहम खिंजीर चाची पर नर्दशीर बाने लोब वकला नर्दशीर चतवेरे की तासु पखपल बाने सर्च कई पर गूगल की और कई नेट की और की गूगल की सर्च कई नर्दशीर और कई तासु तबाल तरावावड़ी शक्ल सूरत पे रावावड़ी वस्ती सुमरा अरब और हमारी टोले द नर्दशीर मानाम करे लड़ू तस्वीर बता सरावड़ी और सर्च कई नबी व मन लाइब बिन नर्दशीर चाची पर नर्दशीर बाने लोब वकला फकअन्नमा सबग यदहु फी लहम खिंजीर गोया की दख लास पगोखल खिंजीर बाने का कड़कला और पागी बाने रंगला व दमी हो दागा पवीना की खपल लास का कड़कला वही द खंजीर पर गोखा की लास वाल द खंजीर पवीना की लास वाल खंजीर नजसुल ऐन दे द दीनम अग दुमर गंदरे द इंसान गंदगी ना दा दुमर गंदरा द सुमर ची द खंजीर गोखा और द खंजीर यीना गंदरा पाई की लास वाला तजी लगे दा चक्कर सिवे कना دا یاد دا نبی فتورا ته چې دا چکوي د سکنه دا د سیدل کړه خنزیر په غوخو کې چې لاس یو د خنزیر په یده کې د لاس وي صحیح مسلم حدیث دی عزیزان د قصې د بل روایت ابو داؤد اور ادب المفرد امام بخاری کې راغلي دي نبی صلی الله علیه وسلم فرمایي من لعب بالنرد فقد عصى الله ورسوله چاچی پر نرد بانے مانا پر لڑو بانے لوبا کولا تا دا اللہ و رسول نا فرمانی وکلا دے دا اللہ و رسول نا فرمان دے دمر سخت خبرہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگا کردے دا بلکہ ردین یو غٹ خبر بلا وسوری امام ابن ابی شیبہ المصنف کی بے اسناد صحیح روایت نقل کرے اور امام احمد ویلی دا روایت تو علی بن ابی طالب نے ډیر صحیح سره نقل لے علی بن ابی طالب رضی اللہ عنہ دے پہ قوم مانے تیر شمر علی قوم یلعبون بالشطرنج تیر شپہ قوم بانی چاہی پر شطرنج بانی لوبا کولا فقال ما هذه التماثيل التي انتم لها عاكفون دا ثبوت پرستیم شروع کرے دا لکه سرنگ چی بوت پرست پر بوتانو تناسی منجوران چیوی قشان تاثر بوتانو پشان تناستی ہوئی داسی ناستی ہوئی لکه بوت پرست آئی چی پر بوتانو بانے منجوران چیوی آشان تاثر بوت پرستی شروع کرے دا ما هذه التماثيل التي انتم لها عاكفون لیکن زڑیر پاپسوس سرداوے شطرنج پبارکی علی ابن ابی طالب رضی اللہ عنہ دا فتور گولا چھ دا بینی دا سلے کسڑے پت پرستی کئی لیکن بین الاقوامی سطح باندے واقعہ شطرنج دا 12 ٹورنمنٹ مقرر کی گی دا اسلامی مملکتوں جزان توئی دیو واقعہ آئی کی شرکت کئی بین الاقوامی سطح باندے پاگی جواریم کی گیا ٹورنمنٹ داغی دا پارا مقرر ولی شیر شطرنج دا پارا یو طرف تا صحابو دا نبی فتو بل طرف تا زمان دا خلقو مزاج و دغی طبیعت سمر خلق کل ڈر واہن دے یار جی باران نکی دا خو شکر و بازی چرتا نیکان خلق بئی دائی پوج بربان اللہ باران کی ما برو جی ملگی تیر ما اللہ وسم اللہ دی رحم پا منگ بانے کئی زمان مقصد دانے چیز خلق نا امید اکون لیکن یہ نرواگان تا خوام گو رہے کنا دا اللہ دیر غٹ رحم کئی پا منگ بانے کہ وسم پا منگ بانے اکثر اکثر باران ہوکی دا جمی پا موسم کے باران باندے رہی نور کلا بدا اپنو نیشی تک سپین پر آدھو بدے ورزو کی اوز باران سونا و خوش روز اللہ رحم و کتنا کتسات کی رام پیشول خودونا فیدمون خونی دا واوری پشانتا سب باران ہوشی